بختیار کی فهمیدی که رسالتی تو دکتری است؟ در آینده میخواهی که تو طبیب شوی؟ گفتم بله میخواهم. دستش رو در بالای سرم موند و گرمی رفت. گرمی دستی وی از سر تا پایها گذشت. گفت پسرم تو در آینده طبیب میشوی. عملا کی باری اول با ستون روبرو شدید؟ برای ما بیان کنید. پدر گفت من خوب تو رو دیدگی خیک پشت من رو مست کرد. در 3 روز پدر صحت شد. خیس گفت پسرم پایهای من دیگر درد نمیکند، پایهای من سوزش نیست، تو باید مسگر شوی. قصه که همان مسافر روس رو توبت کردن رو خواهش میکنم برای ما بیان کنید. یک تا خریدار دومی می اومد، چی سبب شد که در نزد ما افتید. هیچ کس نمیدونست که در اون 20 سالی انسان کسل بود، یکی شفا یافت. میگفتن در کدام دکترخانه شفا یافتی، در کدام کی طبیب شفا یافت؟ میگفت در نزد بختیار. در اوکراین اینه که علاقه فعالیت شما همچون طبیب استمرار شروع شد. شما احساس کردید که دستی شفای شما به هموطنان باید برسد و نامه نوشتید به کجا؟ نامه نوشتیم به جناب اولی. خب انسان ها به دشمن نمیشوند. تمام کاربران فیسبوک و دوستان عزیزان میدونن که بعدیانی که بختیار از خوابشون یک قصه کردن. خواب جنایت نیست. مثلا من اهورامزدورم خواب میبینم زردشت دارم، این نشانی آن است که مرا به محکمه بکشند. بینندگان ارجمند، این درمانگاهی است که پای بنیادش بختیار زحمت میکشد. جناب ولی بسیار یک انسان خاکسار هستند. شاید در یک از سفرهاش به شهر وحدت بیایند و یک دعای پدرانه بدهند. و کجایی که شاه قدم موند آبادی اونجا می رود. ما ارزو داریم که در ارزوهایمون هست که همین کار عملی شود. در اینجا 10 تا اتاق هست. 10 اتاق هست؟ بله، که هر یک اتاق با 3 کت تامین است. یعنی هم اینجا دوش است، بله. خانه هست، همچون یک اتاقی که مثلا یک پالاتی که در بیمارخانه دوشنبه هست اینجا هم هست. اینجا هست. شرایط همه خوب است. درود به شما همداران ارجمند. امروز ما نیت کردیم که یک صحبت اختصاصی داشته باشیم با دکتر بختیار. طبیب خلقی بختیار شاهی 13 فوریه 1980 در ناحیه همدانی به دنیا آمده است. از سال 1995 به طب خلقی رو آورده. پس از آموزش زیاد در داخل و خارج مملکت از سال 2011 رسما همچون طبیب خلقی کار و فعالیت دارد. در برابر فعالیت کاری همچون طبیب خلقی تا هنوز پای آموزش قرار دارد و تا کنون صاحب دیپلم و سرتیفیکت های درجه بلندی صاحبی گردیده است. درود به شما. درود. بختیار، طبیبانی هستند در دنیا که اونها از جهت ژنتیکی، یعنی که در نطفه اشان هنوز معلوم است که این دکتر می شود. مثلا بابای سینا یا زکریا روزی یگام دانشگاه نخواندند ولی رسالتی از آسمان داشتند. خب بختیار، کی فهمیدی که رسالتی تو دکتری است و محض ستون مورا؟ سالهای 90 بود. وقتی جنگی شهراندهی تاجیکستان بودن، زندگی به حد قین بود و پدر و مادران هم زندگی رو پیش بردن قین بود.
дар он солҳо мо 10-12 сола будем. баъд ба падарам муроҷиат кардам ки падарҷон ба ман ягон миқдор маблағи қарз деҳ, ман ба тиҷорат машғул шавам, ба ягон тиҷорати хурд. хай падарам хурсанд шуд аз иқдомат. бале ва маблағи ҷудо кард. ман ба шаҳри Душанбе мерафтам, аз он ҷо шириниҳо харида оварда дар кӯчаи худон савдо мекардам. рӯзе буд ки мо ҳар ду ки меомадем аз автобус мефаромадем, дар лаби амо ҷое ки мо мефароем як дарахти шинори калон буд, дар он ҷо чашма аст. ин дафъа фаромадам ки дидам мӯйсафеде дар ҳамон ҷо иштагӣ ҳуш надорад ва гуфтам ки як омада ёрдам диҳам. омадам гуфтам бобо шумо хуб ҳастед? дидам ки сараш гарм, дастонаш гарм, ҳарорат дошт. ҳарорати баланд дошт. баъд гуфт ки писарам ягон хӯрдани ягон чиз бошад бидеҳ. ман аз гирифта аз борҳои худам ширинӣ ба мӯйсафед додам ва гуфт ки об бидеҳ. бо гирифта об додам. мӯйсафед хурсанд шуда баъд гуфт ки бахтиёрҷон, дар оянда мехоҳӣ ки ту табиб шавӣ? ман мӯйсафедро наранҷонам, гуфтам вай бемор аст. гуфтам бале мехоҳам. ва гуфт наздиктар бишин. наздиктар шиштам, дасташро дар болои сарам монду, гармӣ рафт, гармии дасти вай аз сар то пойҳо гузашт. гуфт писарам, ту дар оянда табиб мешавӣ. ҳамин дуоро ман бар ту додам. ин як ҳидоят шуда барои шумо, як инояте ҳидояте шуд ки баъдан духтур шавед. бале баъзе шахсон ба дараҷое мерасанд баланду миллионер мешаванду кордону пешрафт мешаванд, баъд мегӯянд ки дасти киро ман об гирифтам ки ба ман дуо дод. пас ягон табиби мардумӣ будааст. пас вай дар бораи шумо шояд маълумоте доштааст, вай шояд масалан дарк кардааст, ҳис кардааст ки масалан шумо яъне ки дар оянда метавонед касби духтуриро пеша кунед, табибиро пеша кунед. хуб, ин гузашт. акнун амалан кай бори аввал ба сутунмӯра рӯбарӯ шудед ва чӣ гуна ин қисса хоҳиш мекунам барои мо баён кунед. мо дар шаҳри Душанбе зиндагӣ мекардем, он ҷо кӯчида рафтем. падарам бемории қанд дошт, касали қанд буданд. баъд пойҳо месӯхтанд, чиликҳо сӯзиши сахт медод, ба дараҷае месӯхт ки чиликҳо аз кор мемонданд. мо ба чандин духтурхона муроҷиат кардем. дар яке аз духтурхонаҳо гуфтанд ки чилики пойро буридан дар кор, набурем оянда вазбин мешавад, мумкин почаро бубурем. хай мо розӣ шудем, чилики падарро буриданду 3 чиликашро буриданд. ангуштои по ба хона овардем, сӯзиши по намондам. аз байн вақт мегузашт, падар мегуфт ки ҳеҷ по аз сӯзиш намондеса, дигар чиликҳоам дард доранд, чӣ кор кунем? бо ба духтурҳо бурдем, гуфтанд ки мо дигар ёрдам карда наметавонем. хай истен, таваккал ба худованд, аз худованд бинем чизе мешавад. хай мо падарро гирифта аз духтурхона ба хона омадем. баъд рӯзе падар гуфт ки бахтиёрҷон, хез як пушти манро молиш биде. гуфтам ки бале маҳз. ман гуфтам падар, ман маҳз карда наметавонам. падар гуфт ман хоби туро дидагӣ, хе як пушти манро маҳз дикам. баъд гапи падарро не нагуфта, падар наранҷад, хестам пушти падарро маҳзкунӣ гузарондам. ҳангоме ки маҳз кардам, ана ҳамон ҷо ман ҳис кардам ки бале ҳис кардам ки вақте ки болои стумра дастонро мебурдам, ҳис мекардам ки кадом стумра беҷо шудагӣ. ҳиссиёт пайдо мешуд, дар чиликҳо ҳиссиёт пайдо мешуд. баъд оҳиста оҳиста ҳамон стумроро дар вақти молиш додан гирифта ба ҷои худ бале дар роҳи худ, дар як қатораи худ оҳиста оҳиста мондам. ҳамин хел 3 рӯз бо падар кор кардем. дар 3 рӯз падар сиҳат шуд. хес гуфт писарам,
пойҳои ман дигар дард намекунад, пойҳои ман сӯзиш нест. ту бояд масгар шавӣ, рафта ба медколлеҷ спор ё ки рафта дар донишгоҳи тиббии спор, ту бояд духтур шавӣ. خب امکان نشد، سالهای جنگ بود، کم بغلی بود، رفتی با مهاجرت با اوکراینا. قصه ای که همان مسافر روس رو توبت کردن رو خواهش میکنم برای ما بیان کنید. ولی از سببی که زندگی قین بود ما مجبور شدیم که به خارج به مهاجرت رویم. در این لحظه برادرم به من زنگ زد و در شهر اوکراینا بود، شهر دنیپропетровск. گفت که نزد من بیا، اینجا کار هست، نزد من میای، خیلی به من یاردم میدی، کار رفتن میگیرد. ما آهسته بلیط گرفتیم به مملکت اوکراینا سفر کردیم. در اونجا با برادرم در مغازه او شبانه من سودا میکردم. هر سحر به نزد ما خریداران می اومدن. یک تا خریداری دومی می اومد، چی سبب شد که در نزد ما افتید. خیلی من در زنگ زدم به بیمارخانه، اومدن اون رو گرفته بردن. از بین 3-4 روز میگذرد، از بیمارخانه برآمد، اومدن باز میافتاد. دفعه سیوم همین دل گواهی داد. گواهی دل حق است. گواهی داد که بختیار جان به همون کس تو یاردم کرده میتوانی، یاردم بده. من ایستادم این گواهی از کجا گفته، بعد فکران به همین احساساتم داده شده، رفته به همون نزدی بیمار گفتم چی کار کنم. باز دل گواهی داد چه خیلی که به پدر یاردم کردی، به همین کس همون طریق یاردم بده. بعد من گفتم که کولیا نام داشت، نزد من بیاید من شما را یاردم میدهم. بعد کولیا گفت چی یاردم کردم به توی، مبلغ میدهی، تو خودت مهاجر کار کرده، زندگی خود رو به زور برده ایستاده ای، به من مبلغ تو لازم نیست، یا که ما رو به بیمارخانه میبری، اونجا میبری، باز با همین حال یاردم کردن نمیتوانم. من گفتم نه، من شبانه کار میکنم، نزد من بیا، من میخوام استماره تو رو یک بار نظر کنم. ممکن که همین خطاگی شما از تمره است، دستا شخ میشدن، پاچو شخ میشدن، در آن میافتید. شب من به کار اومدم، وای کسم اومدند، ما در بالای تختچه او رو خوابوندم و استماره اون رو نظر کردم. وقتی که استماره نظر کردم دستان حس کردم، حسی پیدا شد کدوم استماره بیجا است. از استماره گردن تا پایان دوام 3 روز استماره اون رو روز کردیم. در 3 روز کلی شفا یافت، ساز شد. بعد به دیگر جا میرفت، میگفتن هیچ کس نمیدونست که دوام 20 سالی انسان کسل بود یکی شفا یافت. میگفتن در کدوم دکترخانه شفا یافتی، در کدوم کی طبیب شفا یافت، میگفت در نزد بختیار. بعد وای با من مشتری روان میکرد. همین خیلی کاری من در اونجا به توبت استمره گذشت. در اوکراینا اینه که علاقه فعالیت شما همچون طبیب استمره شروع شد. بله شروع شد. خب یک مدت زیستید، دیدید، فعالیت کردید، اما باز هم پدر و نزدیکان در تاجیکستان و باز هم شما احساس کردید که دستی شفای شما به هموطنان باید برسد و نامه نوشتید به کجا؟ نامه نوشتیم به جناب اولی، پرزیدنت محترمون امالی رحمان. نامه نوشتم که من شهروندی تاجیکستان هستم، لیکن امروز از سببی که در تاجیکستان شرایط کاری نبود، در اوکراینا زندگی دارم و کار فعالیت کردم. من همین خیلی هنر دارم، میتونم که استمره انسان را برقرار کنیم. و لیکن من دانشگاه طبی خوندگی نیستم. در اوکراینا حاضر فعالیت کرده شدم. همچون طبیب مردمی مشهور شده. طبیب مردمی در شهر دنیپропетровск مشهور شدم و کار کردم. میخوام که یاری خودم را به خلق خودم رسانم، خلق خودم را توبت کنم و به خلق خودم یاری رسانم. شکرانه یزدان پاک مکتوب ما به جناب رسید، به وزارت تندرستی برای بررسی روان کرده شدند. از آنجا ما رو فیراد کردند.
аз шаҳри Украина ба шаҳри Душанбе. ва вақте ки ман мактубро гирифтам, дар ҳақиқатан ҳис кардам ки мамлакати мо, Тоҷикистони мо ҳақиқатан соҳиб дорад ва мехоҳад ки ба мардуми худ ёрӣ расонад. Ки ман як муҳоҷир ки дар Украина ҳастам, ба ҷаноб ки мактуб кардам, мактуби ман ки ба ҷаноб расидааст, ду даст боло барои ҷаноби олӣ дуо кардем. омадем ба вазорати тандурустӣ. вазорати тандурустӣ аз он ҷо моро ба маркази ҷумҳурияти тибби халқӣ равон карданд. дар маркази ҷумҳурияти тибби халқӣ директори марказ моро қабул кард ва гуфт ки бахтиёрҷон, ана шумо мактуб кардед, ана мо шуморо фариёд кардем, агар шумо дар ҳақиқат бо ангуштони худ кор карда тонед, мо ба шумо ёрӣ мерасонем. лекин мактуби шумо кардед ба ҷаноби олӣ, ин шӯхӣ нест. акнун аз ҳунари худ дарак биде, исбот кун, имтиҳон меспорӣ. бале, имтиҳон меспорӣ. агар ту моро қонеъ карда тавонӣ? қонеъ кардоӣ, марҳамат, агар натавонӣ, боз ҷазоиятро мегирӣ. баъд шурӯъ кардем. онҳо ба ман бемориҳои вазбин оварданд, стомора. баъзеаш чандин моҳҳо хоб буданд, чандин солҳо бемор буданд. онҳоро тобат кардем, 3-4 рӯз пас онҳо сиҳат шуда рафтан гирифтанд. аз ҳамин сабаб ба ман ёрӣ карданд. аз имтиҳон гузаштем. расман литсензия барои фаъолияти ҳамчун табиби халқӣ дар Тоҷикистон иҷозатнома гирифтем. иҷозатнома гирифтем. ва бо ҳамин яъне ки дар ватани азизамон ба ҳамчун табиби халқӣ ба табобати сутунмора шурӯъ кардем. қиссаи дигареро ман аз зиндагиномаи шумо хондам. шумо як мутахассиси сутунморашинос аз Русия даъват кардед барои такмили ихтисос дар Тоҷикистон ва як муддат бо он ҳам дар ин ҷо кор кардед. Чӣ гуна буд ин қисса? дар он ҷо вақте ки мо бо сутунмора сару кор мебурдем, мо дӯст доштем. як дӯст доштем, Павел ном дошт, вай ҳам табиби халқӣ буданд. вақте ки мо сутунмораро ҷобаҷо мекардем, ҳар як шахс мепурсид, аз куҷо ёд гирифтӣ? Кӣ ба ту омӯзонд амин ҳунарро? гуфта наметонем ки моро худо омӯзонд ки кӣ омӯзонд. дӯсти ман гуфт ки ман як табиби нағзро мешиносам ки вай сутунморашинос аст. биё мо туро бо ӯ вохӯронем, ӯ устод шавад ба ту. ва касе ки гӯяд мегӯяд ки ина устоди ман фалони фалони. Павел аз Украина буд. Павел аз Украина. ва ӯ моро ваям табиби халқӣ буд. вай моро бо Александр вохӯрӣ кард. Александр. вақте ки Александр назди ман омад, ҳоло намедонист ки бо ман вомехӯрад. вақте ангуштони манро дид, ман дар мағоза савдо мекардам. ангуштонро диду даро гуфт, ин ангуштони ту барои табобат аст. ту бояд сутунморашинос бошӣ. ту чӣ мекоӣ дар даруни мағоза савдо мекунӣ? ту бояд халқро табобат кунӣ. баъд Павел гуфт ки устод, шумо одамшинос будед, ман шуморо мехостам бо Бахтиёр шинос кунам. ана ҳамин ҷо вохӯрӣ мо шуд ва Александр гуфт ки ман розӣ ҳастам ки туро ба шогирдӣ гирам, барое ки ту метавонӣ. устодро баъд сони баъди оне ки дар Тоҷикистон эътироф шидиву вазорати тандурустии шуморо литсензия доду фалон фалон ҳамчун табиби халқӣ ва боз он касро ба Тоҷикистон даъват кардед? бале. баъд устодро ҳам ба Тоҷикистон даъват кардем, бо ман фаъолият мекард. чанд муддат? ҳангоме ки омад 2 ҳафта то 3 ҳафта бо мо меистод кор мекарду бо гашта мерафт, барое ки дар он ҷо бемории ӯ буд дар Украина. гашта мерафт. дар байни боз як муддому пас бо меомад ба ман ёрдам мекард. хуб, мо ҳамагон ва нафароне ки саҳифаи шуморо пайгирӣ мекунанд, билхусуса ман медонам ки шумо соли гузашта кӯшиш кардед ки дар Москав як шӯъбае бикушоед ва ба муҳоҷирони ки аз Тоҷикистон дар хориҷи кишвар ҳастанд кӯмаки амалии худро бирасонед ва то андозае муваффақам шудед. дар куҷо як муддат фаъолият кардед? бале, мо дар шаҳри Москав
این نیت رو کردیم و در شهر میتیشی ما نقطه کشودیم، در اونجا فعالیت کردیم و در شهر مسکو خودش باز کارخانه کشوده استادیم. امروز کارخانه فعالیت کرده شده است. دو تا کارخانه در شهر مسکو تشکیل کردیم. باز هم محیطی اویلوی و با هم شرایطی که وابسته به زندگی شما در تاجیکستان سر زد، مجبور شدید که باز برگردید به وطن و اونجا شاگردان یعنی حالا فعال هستند، فعالیت میکنند. از سبب مشکلات اویلوی و از سبب کارهایی که اویلوی ما بازگشته آمدیم، کارخانه در اونجا فعالیت کرده ایستادن و دیگر ساحه قطعی همچون ساحه استومورا در اونجا نیست و شاگرد ما حالا در اونجا نتوانستیم که شاگرد رقابت شدید بود. راستش بگو رقابت شدید. دکترها روس مقاومت کردن و نگذاشتن فعالیت کنید. رقابت شدید بود، بله. بسیاری ها چه گویم در همه جا این کارها هست، نمیخوان که فعالیت کنی و هر مشتریان شما زیاد شد، همکسبان شما رشک بردن. این کارم بود. خب از چند وقت پیش ما وقتی که به ناحیه فرخار می رفتیم به دنغره در اومدیم، اونجا نزد یکی از شاگردان شما که اونجا عضو فعال است در مورد تأسیس اون بخش سال 2017 بود، ما در شهر دنغره کارخانه شدیم و در اونجا تا امروز شاگرد ما کار و فعالیت کرده شده است. رجب علی زیایف به حد شاگردی پیش رفت، موفق کارش را شروع به پیش برده شده است. در پنجکن چی؟ در پنجکن شاگردی ما موزانه هست. ما رو تیار کردیم یکی از زنها که برای زنها باشد، زنها رو یاردم کند و طول یک سال شد که ما از قفای حجرت گذاری هستیم. یعنی که چون تغییر شد فعالیت شروع می شود. تا حال از قفای حجرت گذاری هستیم. همین که حجرت ها اگر تیار که شوند از قفای فعالیت می شود. بله. خب این ستومورا یعنی همین مهره یکم، این مهره یعنی برای هر یک انسان اگر چنین مهره باشد یعنی وای مشکلی ستومورا نداره. اکنون دیگر دشواری ها را شما قصه کنید. مثلا گریژ دیسک این مثلا گریژ دیسک بسیارتر در ستوموره یکم نمی شود. از دوم سیوم پایان می رود. دوم سیوم چهارم این به حد ستومورایی که ما بسیار کار می فرمانیم. در بین که هست دستان از اونجا بسیار فعالیت می گیرند. وقتی که در اینجا ستومورا می شیند و می جغد. این ناسالم است نه؟ بله این ناسالم. بله می جغد. آیسته آیسته پرتروزیا یعنی ورم می اندازد و می کفد می شود گریژه. این گریژه میشه. بله. خب همین گریژه یعنی که از همه شو دیگر فعالیتی ستوموره انسان ناسالم، خود انسان حالتی روحیش بد، راه گشتن دشواری. بله وقتی که شمال میخورد بعد حالت بد میشود. تا شمال نخورد این خودش را نشون نمیدهد که هست. ای استفیتا چی؟ آیسته آیسته ستوموره که شیشتن میگیرد، از همه چوره خطرناک این گردن این هست. این چوره است؟ بله این چوره گردن از همه چوره خطرناک است و به هر دکتر باور کردن در کار نیست. هر کس باید دکتری باوری خود را داشته باشد و نزد دکتری باوری خود برود. وقتی که استیافیت ها میشوند اینها به طورهای عصب سختتر زیر میکنند. استیافیت ها رو دیگر نابود کرده نمیشود. اینها رو تنها با محض مانوالی توپ داده یعنی ما کرده از تنه عصب دور میکنی. وقتی که طور عصب آزاد شد انسان شفا مییابد، سالم میشود. خب انسان ها به دشمن نمیشوند و تمام کاربران فیسبوک و دوستان عزیزان میدونن که بعدیانی که بختیار از خوابشون قصه کردن
خب دشمنان این صحیفه زندگی بختیار رو استفاده کردن و تا اندازه مشکلیش پیش آوردن، ولی عقل سالم در همه جا غلبه میکند. عاقبت فهمیدن که خواب جنایت نیست. مثلا من اهورامزدورم خوب میبینم زردوشت دارم، این نشانی آن است که مرا به محکمه بکشند. مثلا جانسون رئیس پارلمان پالاتای پایانی امریکا 6 ماه پیش گفت که من حضرت عیسی رو خواب دیدم، موسی رو خواب دیدم و گفتن که اخلاق در امریکا تا حد شده است که دیگر مرد رو از زن، زن رو از مرد فرق نمیکنیم. یعنی وقتی که در امریکا رئیس پارلمان از خوابش قصه کرد، همه درست فهمیدن. واقعا همین خواب ها در مردم شرق اهمیت دارن. ما هزار قصه میدونیم که مثلا خواب ها رحمانی میشوند، خواب ها شیطانی میشوند، خواب ها طبیعی میشوند و کسی که در مورد خواب معلومات ندارد، من خواهش میکنم رحمتی جمعه حاتمی یک کتابی رو ترجمه کرده است با نام کامل التعبیر. یعنی چون ما مردم شرق هستیم، ما مردم دیندار هستیم، ما مردم خداپرست هستیم و خواب ها بیوسته ما هم اعتقاد داریم و ارج میگذاریم و از روی عقل مناسبت میکنیم. به همین خاطر این موضوع از صحیفه انا کمی تیره دکتر بختیار زدوده شد، مردم فهمیدن، اندیشه ها در این مورد مختلف بود و عاقبت حق به اقدار رسید. خب در مورد باز فعالیت دکتر بختیار همین را میگویم که این جایی که ما صحبت کرده ایستاده، این یگان بیمارخانه دولتی نیست، این درمانگاه خودی بختیار شایف است در شهر وحدت که صحبتمون حالا پیرامون این صورت میگیرد. در مورد تاریخ بنیادی این درمانگاه میرویم و بیرون. من اکنون بینندگان ارجمند، این درمانگاهی است که بیشتر از 10 سال است پای بنیادش بختیار زحمت میکشد، همت میگذارد، از بانک ها قرض میکند، با دوستان مشورت میکند. خب در مورد بنیاد این درمانگاه. بله، ما بنیت ایجا رو خواستیم عبود کنیم و درمانگاه بسازیم. شاگردان از همین اویلوهایی که میخواهد پیشروی کند، از پسر و دخترایی که لیاقتمند هستند اما امکانیت ندارند. ما میخوایم که همین کودک ها رو آهسته آهسته همین درمانگاه رو بالا برداریم و همین کودک ها رو دستگیری کنیم، خوانونیم و خارج روان کنیم و متخصص کنیم و آینده به تویستان گشته آمده کار کنند و کدام آنها رو باز ما هنرهای خودمون رو آموزانیم. ما همینجا رو از حساب یاردم، از حساب قرض از بانک ها، از حساب کارهای خودمون آهسته آهسته برادران خیشتباران آهسته آهسته دوام اینا 10 سال شد که آباد کرده است. در یک صحبت گفته که میخواهم که آرزو دارید که یک سمینار دایر کنید تمام ستون مورشناسانی تاجیکستان حتی خارج کشور رو اینجا دعوت کنید. حالا هست این یا؟ بله، ما چندین بارها در دیگر مملکت های ازبکستان و روسیه و دیگر جا رفتیم، با دیگر متخصصان واخوردیم و در اونجا دیدیم دیگر متخصصان رو با اونها همکاری کردیم، تجاوزی کردیم و آرزو داریم که ما اون متخصصان رو به اینجا دعوت کنیم به تاجیکستان و خلق ما توانم باز از دیگر متخصصان بیان توبت گیرن و دیگر شاگردا از متخصصانی که تجربهشون کلان هست باز یگانش بیاموزند. احساس کردین که در چند همایش‌های طبیبان مردمی شما اشتراک کردید و دانش شما
تخصص شما کامل شد، یعنی از خودتون باز انا دانشمندتر، پرهنرتر، متخصص سطح بلند از اونها چی گرفتید شما؟ بله، وقتی که ما در اونجا شروع میکردیم اونها از ما چیزی میآموزندن، برای که هنری ما که داریم اونها ندارند و چیزی که با ما از اونها میآموزیم یکدیگر رو پورا میکنه؟ یکدیگر رو پورا کردیم. بله، یعنی که این چیز اهمیت داره. هنرهایی که ما داریم در ما هست، در اونها نیست. دکتر طاهری سال گذشته بود یا کمی سال بود یک همایشی کرد، اشتراک داشته؟ بله بله. اونجا کیا بودن؟ در اونجا از ازبکستان اومدگی بودند، از روسیه اومدگی بودند، از قرقیزستان اومدگی بودند، طیبای خلقی بودند. با اونها ما در ناحیه عینی خوردیم، در اونجا کنگرس شد و از یکدیگر بود. بله. دکتر طاهری برای شما کیست؟ دکتر طاهری برای ما استاد است. استادی یکی از بهترین است که وی با ما هم راه نشون داد، هم هنر نشون داد. در سطح زندگی من بسیار کارهای نیک رو انجام دادن. یعنی به طریق رسمی حالا شما این درمانگاه رو نکشیدید، نه؟ حالا فعالیت دارد ولی کامل نشد، تمام نشد، ختم نشده است، نه؟ بله. ختم نشده است. چرا مثلا شما اینقدر خاکسار هستید؟ مثلا امکان هست که مثلا در یک از برنامه‌های سفری جناب عالی وارد شود از جانب شهر وحدت و در سطح خیلی بلند معرفی شود و شاید این توجه حکومت شود که یک فرد، یک شهروند، یک دکتری مردمی در آبادی دیارش، وطنش سهم دارد و با همه قرض و قواله ها و با همه زحمت های زیاد و با همه خشونت و دشمنی ها، ولی باز در پای بنیاد یک درمانگاه در وطن خوردش شهر وحدت است. ما چند که متخصصی خوب هم باشیم و دیگر مملکت ها که می رویم، متخصص خوب باید در وطن خودش باشد، باید به خلق خودش یاردم کند و چی پیشروی که کردنی است باید برای خلق خودش کند. برای همین ما آرزو داریم و میخوایم که همین درمانگاه رو ما آباد کنیم و برای خلق خودمون خدمت کنیم. در گوشه دل هست که جناب عالی بسیار یک انسان خاکسار هستند. شاید در یک از سفرهاش به شهر وحدت مثلا بعدی چند سالی که شما ختم میکنید، یک سال دو سال دیگر بیایند و یک دعای پدرانه بدهند. شاه سایه یزدان پاک است. اگر این کار شود، پای قدم شاه سایه خدا در اینجا برسد، اینجا آباد می شود، برکت کلان میارد و کجایی که شاه قدم ماند آبادی اونجا می رود. ما آرزو داریم که در آرزوهایمون هست که همین کار عملی شود. اکنون می رویم بعد واردی درمانگاه ببینیم که اگر دکتر بختیار بیماری رو دعوت کرد در داخل این درمانگاه چی شرایط است؟ از زبان خودش میشنویم. اینجا درمانگاه ما هست. در اینجا 10 تا اتاق هست. 10 اتاق؟ بله. که هر یک اتاق با 3 کت تامین است. شخصانی که از راه دور هستند میتوانند در همینجا در این درگاه ما ایستند و تابتشون گیرند. تو چند شب و روز میستن اینجا؟ هر یک نفر 10 روز تابت دارد. بله. اینجا سنوزلش هم درست؟ منه. یعنی هم اینجا دوش هست، باجه خانه هست، همچنین یک اتاقی که مثلا یک پلاتی که در بیمارخانه دوشنبه هست اینجا هم هست. اینجا هست. شرایط همه خوب هستند. یعنی در 10 همین خیلی اتاق میتوانند که نفران احتیاجمند بیمار رو شما قبول کنید. بله. کسانی که میخواهند از راه دور هستند اینجا بیستند. بله بله. کسانی که میخواهند که
اکنون طبابت بگیرند و بیروند کجا قبول میکنی اونا را؟ در عشونه یکم هست. میروی؟ مرحمت. خب اینجا؟ اینجا اتاق کاری من است. در اینجا بیمار رو قبول میکنیم. خب بیمار آمد اینجا اینجا تشخیص می شود؟ تشخیص می شود. اینجا کتی کاری. یک وای دیگر رو میخواستم به بینندگان برسانم که من چند بار شاهد بودم که هر بیماری که می آید حتما شما توموگرافیا میپرسید و میبینید که اگر زوری شما میرسد یا که امکانیتی طبابت هست میگویید که اینا من میتوانم. قدر میشه که با جراحی نیاز دارم با جراحی یعنی که توصیه میدید. همینطور است؟ بله. هر یک بیماری که میآید حتما ما با توموگرافی روان میکنیم. حتما برای اون که توموگرافی در حقیقت نشون میدهد. در اونجا دیده میشود ایجاد ستومرا معلوم است. بله که همین را طبابت کرده میشود یا نمیشود یا که این کس را با جراحی روان میکنیم. اگر بینیم که با جراحی شود میگیم که شما با نزدیک جراح روان میکنیم با دکترای جراح. بینیم که با محض مانوالی و با محض نقطه‌ای طبابت میشود اون رو ما با طبابت میگیریم. میبینم سلسله سپاسنامه ها و مهرنامه ها را این در مدت چند سالی فعالیت شما بله. این خوب است. یعنی انسان وقتی که قدر دانه می شود، انسان وقتی که خدمت انسان رو، زحمت انسان رو، کسبیت انسان رو اعتراف میکنه و چنین قدردانی میکنن، انسان خیلی خوشنود و بالیده روح می شود. خب در همینجا صحبت ما انجام می‌یابد. بار دیگر با دکتر بختیار پیش از همه سلامتی، عمری دراز، برار کامیابی در کارها و در این جهان پرتضاد که هیچ کس به دشمن نیست و خیرخواه هم خیلی تأسف که کمتر موندن نسبتی بدخواهان. در این نبرد زندگانی که تضاد زندگانی تمنا میکنم از یزدان پاک که پیروز بمانید و پیروز سپاسگزارم. باشید پیوسته. شاد و سربلند و پیروز باشید.